So the other past. If it is past, then our question also should be past. So here we have to use did. Okay. Come with some. Okay, next number two. How does he help you? And the answer is he helps me by sending money. Okay. So here we have verb s, isn't it? Verb Yes. s. So when we say verb s, it means it's simple present tense. So verb s, simple present tense, Martin. So our question should be did or do or does? Does. Does, yeah. Why? Because our answer is verb s here. So our question should be does. And then not much. How does he help you? He helps me by sending money. Okay. Number three. What time does she go? What time does she go? And the answer is she goes. We have she goes here. So when we say she goes, this is verb S. So our question will be does. Again, because our answer is goes. It's verb S. Goes is one of the basic. Yeah, okay. Then number four. When does you buy a car? And the answer is I will buy after a month. So here we have will. So this is simple future tense. So here we have to use will. Because it's future. Okay. It just is one of the to come and not. Right. Yeah. Again, number five. Whose car does your friend drive? Whose car does your friend drive? And the answer is he drove. He drove. So he drove my car. So this is past tense, isn't it? This is verb two. So it's past, then our question will be, very good. Did, so yeah. Did. Whose car did your friend drive? He drove my car. Okay. Number six, who does send you money? My sister will send me. So it's future tense. So this must be good. Okay. Yeah. Yeah. Good. So this is part one. And let's go to the part two now. So, okay. Let's go to part two. Understand the idea. Okay. Idea to the English smart. So, number one. Arkama can azul de azul. Susan Hatatrina. Izur de azul sezgonen. Tzur de hamakina ina the simple present agarian hat hat koina. Natu zur de hamakina kul de mati. Sezi. Tzur de hamakina gut hentel hat temati. Do Do you you? drive a car? Yeah. Drive. Do you drive a car to blow mati? Mzakon hat tomati. Zur de azur hat tatrina. Should say definitely as a dinner. Then we have to use, or we have to say, do you drive a car? Smart. Okay. Yes. اوكي اوكي حاوخا دحر سومون كما تسدي متن كتحط اجري حاوخا دحر سومون
መልስ ሊመስል ትሓትኹን ከዓ ሰሙ ስለዝኾነ ፊውቸር እዩ ማለት እዩ። ስለዚ ያ ሓተ ከለኹ ዊል ኢለ ክሓትት እየ ሽዑ ዩ ካም ከምኡ ናፍተር ዊክ ከም ትብሎ ማለት እዩ። እጂ መፅሪ ኢኻ ብኣካል ስለዛረብ ዝኾነ እዚ ከምኡ ናሓቶ ማለት እዩ። ዊል ካም ኣፍተር ዊክ እና ናሓቶ ማለት እዩ። ምስ ናሓቶ ዝኾን ማለት እዩ። ኣፍተር ዋን ዊክ ወ ክንብል ንኽእል ኣፍተር እዋን ይበሃል። ሕጂ ከም ሲልካ ኣብዚ ሕጂ ሓንቲ ሽ ክሳብ ገብረልኩም ሕጂ ዋን ትብትኽ ኒኻ ግን ዋን ምባል ኣድላኒት የብሉ ማለት ምስ ክልቲ ናይ ኮነን ዋን ትከል ድሕር ሓደ ኮይና ሓሳብ ተ ሓደ ኮይና እየ ክትከም ክእላ ክንዳ ዊክ ንሓንቲ ምዃና መግለፂስ ፍልጥ ፍልጥ ዕዋ ካብ ክልተ ንላዕሊ ተኸሉ ክንእቱ ወይቲ ስሪ ሽዑ ንገብር እያ ግድ ክላስካ ትማሊ ተማሂሮሉ ማለት ሕጂ ብኣካል ንዕ ከን ክሓት ናይ ትማሊ ከዓ ፓስቲ ተማሂርኩም ደሊ ክሓትት እየ ሶ ዲድ ኢልና ንጅምር ማለት እዩ። ዲድ ዩ ለርን ትብሎ ሽ ማለት እዩ የስተርደይ ብኣካል ንሓቶም ስ ዘለና ተማሂርኩም ዶም ትማሊ ክልቲ ኮይና ዲድ ዩ ለርን የስተርደይ ወኣፍ ሴለግዳት ከምዚ ገና ንሓቶም ማለት እዩ ኣቀይ ደ ያ ግድ ፅቡቅ እንዳርገለ ኣለኩም ትሓት ኣለኩም ምክንያቱ ኣገዳስ ንበፎር ንጎረቤትካ ወርሓዊ ክረ ገዛ ክንደይ ከም ዝኸፍል እትሓቶ ተደሊኻ ክንደይ ከም ዝኸፍል ሶ ሕጂ ምርጫ ህበኩም ብዚኣ ከምዚኣ ናትኸውን ወላስ ከምዚኣ እንታይ ክጥቀም ካብዚአ ሕጂ ክንደይ ከም ትኸፍል ከም ዝኸፈለ ኣይኮነ ከም ዝኸፍል ናስ ናይ ኩሉ ግዜ ሰብ ዝዛርብ ዘሎ መዓስ ክንደይ ከም ዝኸፍል ሓቶ ኣሎ ከፊ ኢሉ ይኮነ ምስ ከፈለ ይኮነ ሓቶ ዘሎ ክንደይ ከም ዝኸፍል ታይ ሓቶ ኣሎ እዚ ሃው ማይ ዲ ፔይ ኢልና ፎር ሃውስ ረንት ኢልና ንሓቶ ማለት ከምዚኣ ገና ንሓቶ ከምዚ ዓይነት ገብራ ሸታት ትኸውን ክሊር ትኸውን ማለት እዩ ከምዚ ዓይነት ገብራ ግድ ቲቸር ናምበር ቱ ናምበር ቱ ናምበር ቱ ኣብኡካ ድሕር ሰሙን ክመፅ ይመፅን ድሕር ሰሙን ማለት እዩ ክመፅ ይመፅን ክትሓተትኩኣግረስ ኣብዚያ ዊል ዩ ኮም ኣፍተር ኣዊክ ንስኻ ድሕር ሰሙን ክትመፅእ ደካ ኮነትን ዘላ እወ ያ ሓዊካ እንዳ ትብል ዘላ ዳ እሞ ንስኻኳ ንሓዊካ ትሓቱ ንሓዊካ ክትሓቱ ከለካ ባዕልካ ትሓቱ ከለካ ኣነሲ እቲ ሓወይ እቲ ንሓደ ሰብ ይሓቱ ኣለኩ እቲ ዝሕተ ዘሎ ከዓ ሓዊ ገረ ሳልሳይ ኣካል ገር ወሲድ ከምቲ ኮይና ሰብ ኳዕቲ ርዳትካ ጅሪካ ከማ ሳልሳይ ኣካል እንተኮይና ንቀይርና ኢና ሕጂ ብዛዕባ ንዓርክኻ ክንደ ሰዓት ከምዝ ክትሓቶ እንተደሪኻ እጂ ንዓርክኻ ማለት እ ብዛዕባ ገረ ዘለ ንሃንስኪ ካብዚ ከይወፃና ብዛዕባ ጆስ ማለት እዩ ንበሎ ንኣብነት ከምዚኣ ትኸውን ሕጂ ንኣብነት ብዛዕባ ጆሲ ንዓርክኻ ክንደ ሰዓት ከምዝብል ክትሓቶ እንተደሪኻ ብዛዕባ መን ክሓቲ ሕጂ ብዛዕባ ጆስብዛዕባ ጆስ ሓቲ ሶ ሕጂ ብዛዕባ ጆስ ሓቲት ኮይኑ ሙካ ክንደ ሰዓት ከምዝምህር መጀመርታ ቅድሚ ናብ ትሕቶም ክኸልና መጀመርታ ዝሕቶ እዚኣ ሲምፕል ፓስት ድያ ዋላስ ፕሬዘንት ድያ ክትከውን ዋላስ ፊቸር ክትከውንጆስስ ክንደ ሰዓት እዩ ዝምህር ክንደ ሰዓት ምህር እያ ተሓሳብ ሕጂ ከማ ኢለፊቸር ይካልእሳስፊቸር
Okay, single present, all right. أجي جوسس كل ساعات النهر يا تحسن كما Yeah. كما أقول تقولين دهري جوسي كل ساعات كمهري تقولين future تقولين فيشر future قول فيشر جوسي كل ساعات مهيرو تقولين past past phone yeah جوسي كل ساعات النهر كا present simple present قول ما أجي أجي مجمع ترهن أتزارب وعليك ساقوركم يحسن How many hours? How many hours? Dash. Josie. Teach. Ajibziat. Durata atu. Mirichah wakumi. Das ta atu. Did. Walas. Win hasab. Bali mirichah. Kuali khzara wakumi. Ski. Zia nab saron. Saron ad ingliz. Ski zia. Do. Okay. Do merits kalu harai. Adam. تيجر دازم برداس صورة لا واحد اسكي لا دا داز داز رايت من في الواتساب من هنا تعرف هيجن كي تاس اوكي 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 سياسكي داز هي داس نرا وا هو عبابك عبابك يا تحزت تفيد ما مسلك والله لا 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 ارسم اسمك داس مثلا كان داز يكون بالله تكون مسيكم وبك داز صندوق عن مغرى الهدين بيتكم مالهم كلاتك أجي أجي خواكي وطانا مالتي أو خدنا على إيري خواكي بربعة يكون في التنة انتان كنت أعمل لا تبقيكم انتان تبقى راح ترداكم مالتي أجي زيادة لنا زيادة ترى هانت حتى كاتب حرح أفتح تشتغل لاسي اسمه إن قبر لاندينا دام افتح حقي انت ما ينزل كريات فونكي نهر داز جيم يس افز فيري وان اتك سوري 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 يا حي تقم يدها كوم كوم قبر كايد جي جي اجي ريوا اجي ديد نهرتينا فور اكزامبل افزيان افتح داز نابنت How many hours did Yossi teach? Tukwena, turguman tahat kawane. زي انا امسال اتش كاب زي هو سلام انت تشوف بقى نازي احسن قبل كم جاء تخون يا تلقوا ما تايم بلت هاو مين ارس دي يو ستيتش ثيرا نحن سنتم باري كم كم زمهر كاتو هنا لا مالك جوسس كل ساعات كل ساعات ميرو ميرو هو ميرو بك ميري ودي من ساعات كم مهر تأزال اوكي هم جاء تخوينا هاو مين ارس ميري ويل كم ساعات ميري كم ساعات كم هري اوكي كم جاء تخينا قد يمهر ابزي دوه انت كمان خدنا مش جوز لتلك ساعك very good yeah okay okay good نحاف تخا كم السمو نابي كم زخرت كتحاتا نهد اليخا نحاف تخا كم السمو نابي كم زخرت كتحاتا نهد اليخا where كيرا لا كيرا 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 سلازو حلو في مالتي so where did you where did you ha, go أجون where did you go yes that's right كم سوم بعد sorry where did you go كم سوم تبعد a week last week A week ago. Okay, ago. Zahalafet before a week. Okay, Haji, before a week, ma bat abzaraba normali. Abzaraba normal zarubu nim gegay. Haji, nimi tam si gegay tikum ni? Abgrama tikum ni? Bimani da? بعد ما بعد واو هذاك ما سحل بليز بعد ناتي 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 قديم من الجرافة زين زين هنهرع زين هنهرع
ميت اندي جير وانا لا هو نو نو يا ملك لا لا انا مهرج يا مهرج ما تكلمش هنا انا هذا يا شارجي الله يدي بحس الله لا قوة كم تنهي هاي تبقى لا شيء لان مسماليات كم زي غيرات تتسع من دي ابوغا بلوصا تبغى بيلا سبوت يا باتري على تبغى شو باتري شو تبغى سيت نبر يا يا عادو توصل خباو تلك اسمش خباو ده حد رجله سوري انا اعتذر في الناس بلا سهل ولا علنا ده تعال نعمل احنا هنا اوكي سو بيفور السلام تاعي نتكلم بعض الحاجات تاعي جي بيفور نتكلم تاعي هنا بتحقنا جرام بتلقى على جي بيفور في الفرنكا بيفور مس اكشن غاد كومود مستقبل عامنت كلمه مخادي كلمه مسرحي كلمه متسعين او نعم خمس زارب فور اكزامبل بيفور اي جو بيفور اي سليب بيفور اي ايت نعم نعم خمس زارب نعم خمس زارب كندي او نعم كومود كندي مالتي انا جزيه في الدكام تخوي نخا كان يسوم من قلب تخوي نخا انا ايجو انت كمان ايجو انت كمان نخا عم وداتا يعني مثلا شعب زي نحرك كم يسوم من تخوي اي ويك ايجو مو راح تخوي نو اي مانز ايجو كما عم تخوي نو اي يو ايجو انا بدنا كان زارو من خير جن سبات جن نورمال بيفور ات كوم دي بيفور اي يير بيفور 2 ييرز كده يعني لو نورمال زارو دي جن بزانه جرامر تنادي يا كامو خانه كتفوتو عليكم تتابع فوق اوكي كده انا عامل last week قبلنا فاتشر لا سويت تنها زحلف السوم كوني اوكي لا سويت تنها زحلف السوم كوني كنت والله انا last week زي اجيت حسب كل سوم اللي where did you go last week يبالي قلت لا يمزح هذا بس ما بيخيط كان هذا بزي أبزي أقول بتا بتا حط صدره في عمر تيلا حتى بروان سكت ما يكسد drink water ما تفاد يوم كان تاك عنده في تسيب عنده في تسيب عنده في دبال ولا دخل طلعت عنده في دبالنا دخل دروني سيدنا ده دروني عباري مثلا اوكي شو هذا تبع نستعين لما شو توعت هاي دروهم سيد درو قن بال مثلا يا درو قن تقوينا از كل ما يناس تهي تدي شيء Good question. Good question. ما اللي زالو سلام عليكم انا ما اللي سالو دي امني ما اللي سالو بوبال تنسيت غيري زالو زلو عامل ايه يا اخي ديك شيء افزا جروب سي بعدين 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 فالتين الفيديو كنا نفالت الناقب مش سين نفالت الناقب مره مين انت بس اللي قلت لنا نحن كنا نفلت كاينة واو نعم ده لا تنسى حنتو قال حرام عاتد سنة تمار كل عشرة نقول بتس ما لا هو حنسويتك إذا هو كابز الدعاء لك هاي فت أكاي لا تنسى كابز الدعاء جي كابز أنت حتى كنا فت أكاي لا أفتح ذا أنت كي أنا لا وين وين لا وين سوسي بيتمس معن شات بيتمس معن شات اوكي لا تدا سينجل سلاسل لا اوكي بير مفاتيح ديالنا عندنا تشتر ولا نسى واحد انا مزيان خفتي شو لا خفتي على معناتها صباح ولا كفتين صباح سي قدير الناس كفتين صباح قدير كفتين اوكي
So they had just find the appropriate questions they are going to ask. Darga tungkola nde, then tumalsi tari. Ani so they he will work kilo at 6 p.m. ilo kumbrewo. So sa hadish mshet ye kisser rih balo. So let's have to hunt and hat mat. So at kende kisser rih na hat tina mat. Okay. So zi sa at kende kisser rih. Mutwa na tina mat. Jemerta wat. Okay. What time will you work? What time? Will you what time? She will submit he. There you work. What time will you he'll come and show my will get Merciaco. Just he's a lot. قدم هي تحويت هيركما يا قاعد متزعل قدم ويل ها ويل يا ويل تك جميل كي تمرسي يس يلوخ من دسي مالك سرح لي اختم لي اجي زي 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 لا زي يا اخلا اجي زي زي عندها الكسيا اجي ويل هي ورك تيك اكس رح دي السوق للاخي ابو زهر تاع خويا يس هي ويل اختم له مالتي يا اوكي يا بغا مع مخنيات يا اخويا Okay. That's good. Yeah. Good. Okay. When got going to call? Huh? Where? When? Ha, when to khayna haji abziya hatta tsbul hatta ziya. When to khayna kamzi ma'as la zukhana. Ma bzahti ziya btgrinya ha wosndina. Ma'as lika sa'at kinzi sbul. Ma'as lika sa'at kinzi hatu. Normally. Tzara. Abti kand gin ma'as abti suwa su da tgrinya wala. Kadi. Ma'as lika tsbah. Way dhal sa'at. وي دهر صباح ناوي كختم لي صبح بكا دهر مع سيلكا وين تيلكا مالتش فور اكزامبل تومورو تو ذا يسترداي كوم كختم لي صبح بكا مالتش وات تايم تخينا كن سبيسيفيك نا ساعات كن وات تايم ساعات من كات مالتش بكا ساعات كن يا سبيسيفيك اوكي يا تغرينا كرام تغرينا كرام ديال لي كاليس اوكي يس اي دو ان سامي سلوريو Yes, I do. Tamis, bzuh tuhan had nukadina. Mana tu, awa, zuhan agar ikat berai belaga. So, tahatu buduh jemra belaga, bejemra. Shau biu kutsalalo. Berhari shau ti takbar di way ver way ka takam khel. Ya, bzuh amal. Wow, jibzu hat kena. For example, wala do you? Send money. I'm not from college. Gunzeb to the club. Do you send money? Do you work? Do you sleep? Zukhana to. Hatto lo bezmati. Zit git. Hatto git kam zukhana to. Do you dare you verb ka khodolo? Khamat bezmati. Okay. Number three. They bought two books. Sala. Kita matahat gazia bulalo. Sala zit nazi aha. Kena bulat khoina. انت نقبر انت كنت ما تصحبت غزيوم قلنا ويكا انت ما تصحبت غزيوم قلت حط له هذه حج وي انت ما تصحبت غزيوم وي انت ما تصحبت غزيوم لذلك نزي عم حط خينا كبر انت ما تصحبت مجمرتا هاو ميني له بوكس صح مسافه حط له عليها ناتو كنت ما تصحبت انا خنزارو خينا كنت اي كراسي كنت اي صالونات كنت اي نعمل عم حط له غزي هاو ميني نا اتنبرت متصاب بس كلا قبل How many books? But I'm a cherish at certain bit. How many books in that? Shut up, Messila. Thomas, you have a lunch? Yeah. Is it have to have a honey? Full of corn. So? Did. Did the cut. Good. How many books she did she said? They saw. She will. Exactly. Bye. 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 How many books are like Rifki? What the tool? What? Oh, yeah. Come on, Yeah. Okay. What did they buy? Okay, no, he doesn't. No, he doesn't. Says it does not. Does. He does what I shouldn't get it. Does Mehre. I'm not. Does Mehre. Speak. French, I'm listening. Can they arrest it for that pay? Yeah, yeah, no. Okay, yeah.
بزهم ده غير زارو فرنش زارو دين هري اي زارو دين يا نو هي دازنت تو شو نو هي دازنت اوكي يس شي ويل زي خاري اخا حتى زين بويلك حتى زي في جسس قنات ويل سارون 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 عد انجليز مالتي ايت بريكفاست سوري بس انت عم شو يس شي ويل خو يا يس شي ويل خو يا سارون ريو كابيتال ليتر اس لا غير سارة شم صحفة اوكي I get up at 6 a.m. يلو ستشانو قلت سلالو so في تتاخن هلو ساعة الليخة تس تاني قبل what time بكدم شو تعمل تس نسخة كدم نسخة قنتاي زين بس انت عمل very one adapt so simple present as well so what the time to get will will تخينا عمل نسخة will كونيرو Okay. Future I call the simple present. Do can you do? Do that. What time do you get up? Yeah, can that's going to actually. Then for that, you want to begin. What time do you get up? That I'm a silver watch, little bit. Had gone on. Do to come out. Yeah. The hurry up. She learns. Very essential. So, نحب بيس على أو حنقول ما تعمل تسأله داس نحب بيس على أو حنقول ما داس كم تسأله قدام so she learns English language بعد نسا English language ما نسا انتهت مارك بالإيج so زين انتهت مارك بالتايبل نعم جمعة انتهي what شو تعمل صراحة داس شو she learn شو learn حكي learns مش learn learn yes I will learn learn yes I will learn so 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 well look okay كده ده ما غير اللي خد ده واه يكون شيء جاي هذا راجل انا قال اوكي هو هذا رامو كده نجي ولا ناخذ الكيف واحد تبغى له تمشي هو جاي اي مثل كان اه جد من رجعت ان شاء الله شور دانك تكون حارس اذا ترى ترى نقدر تلو قد انك ترى تبي ماجي ترى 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 شعوب احسها قرا ماتي من الساخر ماتي سوري اوكي اي ثينك ردت يا مسني ماجي ابو ده ام خير ماتي اوكي يس ده حتى داز didn't see didn't حط تا داز نكر واي برهت لي Sorry. Okay. Does okay. I'm telling you to come and let her this. Do okay. Do doesn't matter. Do doesn't. Okay. Do ne. Do does how it. Take a hat. Take a hat. Come here. Yeah, does matter. Did gun. Do fill the bodies. Did fill. كل حطي ولا دو داز دي ثلاث يوم حطينا تكبر ready كي okay أجي سايقم تتعين بعد من جمز بلاك زلمو أتي أفسا حاجة دو إن داز بحاسة بخونو ديت كان نبين خون هناتو ديت حارسة بترع كمز غير كاريخة أمساري خاريخة إل كان فتحتي خاد تكبر معلسي نحال غير ولي قمر الخطحاتو يخاد تكبر ديت مارتي كم حلو فكا كاتزار مارتي كم تجيب تاريخ جزيرة خيرو كنا جزيرة خيا مع اسم بتسيخة ساعة كنا بتسيخة كلا كم زعل زرع حد خينا ديد بتكم ما نسي أب دو أنت سبتي ناقن جيم كتير ناي كل جزيرة كن حد كون حد كون كل جزيرة قبل ما نسي كم استقبل رو ما مسير هذه خا تمهر رو تمهر كاريكونس تمهر رو كم زجر كاريكونس كم استقبل رو الكت حد خون ده تقبل كتير ما نسي قلت يوم قدم زيا في الأذن. What does you go? تقولت هالمالدي. أنا حجي قلت يوم زين نخم متكون أبي لك له. قل نخلت يوم كافل اللي علو. نخلت يوم مالت حجي. دو إن داس في اللي علو. دو تك أم تخن كي زهجر سالي دهرت نات مريس نازلنا دهرت مريس نازلنا
أبو سيف أتوبدها ألو أبيدي السنة خلو أبو كتري أتوبدها دو تنحت تخوينا نزيب سبعة تزيب نحت تخوينا هتكوّل زيب تري أم بمعي رأيكلو نزيب هو يس يرعن نزيب نحت تخوينا نحت تخوينا سبعة كاك تحت تخوينا حادي ويكا نبوزحات تحت تخوينا ويزي ويوي تكبي وبوزحات تحت تخوينا كمون إنه بقى نفس الخاء حتى كل خاء أنا خمس قبل دي أنا خمس سرح دي أنا خدت زار كل خاء دوت كم معلش زين هدو يعني دول وزم أكلات وي سبجكت وي برونون كم ألم دو زين معلش زين تخيل دون تكم حتى كل نام معلش جنت هاي لكي دو ناي كل جزء خمر ناي كل جزء هذا كل خيال معلش يقول حارس نفسي نا حد نقدر يقول ولا يقول برا نخد حتي يا تكم جي فور اكزامبل ترى ترى نهرية تلعب نهرية تلعب متين عبد الزاخي شاي ستي دي ستة نايت فتين ستة رشاي تبين حتيه مالتي تجيبين حتيه دودوت حتيه مالتي يو درينك تي تبين مالتي فديك هو زحل كلاي كاني داس عبداس سمتين عقل عبداس كتب زي تهلو بزعبا كاروت سبات حد خلقي خداس تكماتي بزع خالص سبات كيماتي دازل كي بزعبا بسو وين الساعة كت حد خلقي وكان يعني قبرت حد خلقي داز تكماتي الجزء انت تقولكي نخال سب حد خلقي for example نعي بزعبا حوي تحتني نعي بزعبا third person third person ماتي بزعبا حفتي تحتني نعي قلنا كل جزء يقول رجع يقول حواسي قلنا قري قبل ورزامن هذا ساتي ستن بس هو يسرح سرح دع سرح حاول دخل حد لغي بس ياخد حد هو خا سرح دي وتخنكي مجموعات لازم تصير تحري هو خا your brother شو work does your brother work كتب لي خمات does your sister learn ثم هاري حد تغات بدي تحتو نعت أتخينا قل دوت قبلك do you learn Do you work? تمارك إخا تسرح إخا وكان أبو زحاد تخيلو Do they work? يمهارو اليوم يسرح اليوم قال كومينا نحط تخيلنا ومتكم داز قد أبو زحاد سحسيت أكا هجي أوكي نغلت يوم قد انتهي حارس قبل ناي كله قزي سنتك أبو نغلت ناي كله قزي أوه نغلت يوم حارس قزي ديت قد دبيني ديت حلو في باستي يرولي قبل متحط تخيلنا ديت تبدي هجي أنا ما يسيدي نزيمش Yes. ستي خادو يكتب تحت تخونكي لمن تحت حتى Did you drink water? بقى ودينا تمسك ودينا Thank you. اوكي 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 زاري وانا بريد حنتي فات يا ريت انت تشرب ما يستيو تحرهم بكنا حجنا اخر حتى تخلوه واذا ما نسالسي اكل دازي لنا نحطلو نتسال سي أكل أو أنت أو خلنا نقر ماي ستي ويدي ما شاهي ستي دي نحن حتى تفرخينا داز نبل نخال إلسا بدحرخ نقرون لخينا خال بيت جزينة يا معشي تجزي حلف دي ولا سنة ناي كنت ناي هلو ناي خلو تتقال ما لتحجي السارون يساتي يو يساتي سارون سارون every morning كل ساتي نقر نقو شاهد ستي كبن دحرخينا اوه ويدي ما سارون داز سي سارون سارون يكيد بلغي سغط كامي ستتغينا بلغي اي بل سيزي ردي اعطني ذكرة يعني ايش درانكس كومي يتقبل حاجة Thank you. Okay, that's right. Never mind. He left the he left the book at home. Left three words. Yeah. Left in time. Sagam? Abjad Sagam, I call it. Hello, if I leave Abjad Sagam, I call it. So, he left the book at home. Matahafu Abgaza Gadifo. Abbe Gadifo Matahaf to Tibet. Matahafu Abbe Gadifo. So, Majimata Abbe, where? Where? What time is it? Where do? Where did? Do did ski? What's in? Do did? Auntie. We did. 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 How are you? Yeah, sorry. Did. So, where did you show that to come in? Left. Left, okay. Left, Ilala. Kalahaski.
ليف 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 ليفت أجي ليفر دهار حلوف محتاتنا دي مسفرنا دهريو تناتنا verb نا verb one كمل نسعلو دهري دهاتي ليف دهاتي هو دهار ليفت جيرنا كل التحلوف عم حان تحطو خاتي سو جي جاي زين قرأ ماتي اوكي وير did you leave the book نا قرأ ماتي مزيلا حد ماتي ياه إزي أنا نيران يوري خات بلعب درامات بشار ها ها يوري خات بلعب تانسر مش هي أرلا هي بدلا سوري كي سوا كل هي ثانك يو لا سلام را لا سلام حسب يا كلير مش ردو يا ثانك يو فيري ماتش اوكي اوكي جينا تي السالفه على السلامه